دونیا احتیاج ایچینده بوغولور. هر یئره باخیرسان، فقر، یوخسوللوق گؤز قاباغیندادیر. روزنامه اوخویورسان، بئله‌دیر. تلویزیونا باخیرسان، بئله‌دیر. چوخ یئرلرده آجلیق دوغرودان دا بیداد ائدیر. بینوا اوشاقلار بوغورلار. بئله دار گونلرده، البته کی، وارلی اؤلکه‌لرین وظیفه‌سیدیر کی، بو مملکتلره کؤمک ائتسینلر. آمما بو مطلب فقط اؤلکه‌لر آراسیندا دئییل. مملکت ایچینده ده یوخسول آدام چوخدور. و یئنه ده بو مملکتین وارلی آداملاریدیر کی، گرک کؤمک اللرینی اوزادیب بو آداملارا کؤمک ائتسینلر. تاری‌نین یانیندا، عزیزلریم، بو یاددان چیخمایان بیر خدمتدیر و اینسانلار یانیندا دا بئله. آمما بو ایشده تاری‌نین محکی بیز اینسانلارین محکی ایله فرق ائدیر. بو برنامه‌ده ائله بو باره‌ده دانیشاجاغام. قویون مرقسون یازدیغی انجیلدن سیزین اوچون بیر قسمت اوخویوم. مرقس روایتینین 12-جی فصلینده بئله یازیر. عیسی خزینه صاندیغینین قاباغیندا اوتوروب، خالقین نئجه خزینه‌یه پول آتدیغینا باخیردی. بیر چوخ وارلی آداملار چوخ پول آتیردیلار. اونلاردان سونرا بیر دول آرواد گلیب ایکی قارا پول صاندیغا آتدی. عیسی شاگردلرینی یانینا چاغیریب دئدی: «دوغروسونو سیزه دئییرم. بو دول فاغیر آرواد صاندیغا پول آتانلارین هامیسیندان چوخ آتدی. چونکی اونلارین هامیسی آرتیقلیقلاریندان آتدیلار. لاکین بو آرواد کاسیبلیغیندان بوتون وارینی، بوتون آتدی.» قویون عیسی‌نین اولدوغو صحنه‌نی سیز اوچون تصویر ائدیم. مرقسون دئدیگی خزینه صاندیغی معبدین آروادلار صحنینده ایدی. بورادا دووارین قیراغیندا شیپور شکلینده 13 قاب قویولموشدو و عبادت اوچون معبده گلن آداملار پول هدیه‌لرینی بو قابلارین ایچینه آتیردیلار. عیسی‌نین بورادا اوتوروب اونلارا باخماغی عجیب گؤرونور. اقلاً منه بئله‌دیر. چونکی عیسی هر یئره گئدیردی، آداملار اونون اطرافینا ییغیلیب اوندان دردلرینین چاره‌سینی ایسته‌ییردیلر. عیسی اونلارین ناخوشلارینا شفا وئریردی. اونلارین دلی‌لریندن ناپاک روحلاری قوووردو. اونلارا تاری‌نین سؤزونو تعلیم وئریردی. و ایندی بورادا گؤروروک کی، عیسی صاندیغین قاباغیندا اوتوروب پول آتانلارا تاماشا ائدیر. و نئجه کی بللی‌دیر ده، گؤردویوندن ائله ده سئوینمیر. وارلی آداملار صاندیغین ایچینه چوخ مقداردا پول آتیردیلار و یقین کی، معبدین کاهن‌لری اونلارین بو ایشیندن سئوینیب اویناییرمیشلار. لاکین عیسی بئله دئییلدی. بونلاری گؤردوکده عیسی‌نین اوره‌یینی غم باسمیشدی. وارلی آداملارین بو ایشینه باخیردی و اوره‌یی غم ایله دولوردو. نهایت اورایا بیر آرواد گلدی. بو آروادین اوست باشیندان بللی ایدی کی، فاغیر بیر آدامدیر. آرواد دووارین یانینا یاخینلاشیر و خزینه‌نین ایچینه ایکی قارا پول آتیر. و نئجه یاواش گلدیگی کیمی، ائله ده یاواش گئدیر. بو زاماندادیر کی، عیسی شاگردلرینی یانینا چاغیریب اونلارا دئییر: «بو آرواد او آداملارین هامیسیندان چوخ پول آتدی.» مرقسون نقل ائتدیگی بو کیچیک حکایه بؤیوک بیر حقیقتی گؤز قاباغینا قویور. پروردگارین معیار محکی بیز اینسانلارین معیار محکی ایله فرق ائدیر. اورادا وارلی آداملار تاری یولوندا چوخ مقداردا پول هدیه وئریردیلر. آمما بو، تاری‌نین یانیندا یازیلمیردی. عیسی، البته کی، اونلارین نه قدر چوخ هدیه وئردیکلرینی انکار ائتمیردی. لاکین ایسته‌ییردی بونو دئسین کی، او فقیر آروادین هدیه‌سی گرچی اینسانلارین گؤزونده بیر شئی حساب اولونموردو، آمما تاری‌نین یانیندا ائله دئییلدی. تاری‌نین گؤزونده او آروادین او ایکی قارا پولو، او وارلی آداملارین او چوخ مقدار وئردیکلریندن داها چوخ ایدی. داها ارزشلی ایدی. بیلیرسینیز نییه؟ چونکی وارلی آداملار وارلیلیقلاریندان، آرتیقلیقلاریندان پروردگار یولوندا پول وئرمیشدیلر. اونلار اوچون هله ده چوخ پول وار ایدی و بو پول اؤز یئرینده داها دا چوخ پول دوغوردوردو. آمما او آروادین ایشی بئله دئییلدی. او، تاری‌نین صاندیغینا وارلیلیغیندان آتمادی، کاسیبلیغیندان آتدی. محتاج اولدوغو حالدا او پولو آتدی. او پولا بلکه ده هامیدان چوخ او اؤزو محتاجمیش. بلکه ده او پول اونون چؤرک پولو ایمیش. نه قدر اولدوغو فرق ائتمز. اونون وار-یوخو بو ایدی. و اونو صاندیغا آتیر. عیسی او آروادین بو ایشی حاقیندا کی، باشلاییر شاگردلره دانیشماغا، دوغرودان دا شاگردلرین سؤالینا بیر جاواب ایدی. نئچه گون قاباق وارلی بیر آدام عیسی‌نین یانینا گلیب اوندان سوروشموشدو: «اوستاد، ابدی حیاتی میراث آلماق اوچون نه ائتمه‌لی‌یم؟» عیسی اونا دئمیشدی: «تاری‌نین احکامینی بیلیرسن، قتل ائتمه، زنا ائتمه، اوغورلوق ائتمه، آتا-آنانا حؤرمت ائت.» وارلی آدام اونا دئمیشدی: «اوستاد، بونلارین هامیسینی اوشاقلیغیمدان رعایت ائدیرم.» عیسی اونا دئمیشدی: «گئت، نه‌یین وارسا سات، فقیرلر آراسیندا پایلا کی، گؤیده بؤیوک بیر خزینه‌ن اولاجاق. سونرا گل منه پیرو اول.» آدام عیسی‌نین بو سؤزونو ائشیتدیکده غمگین دؤنوب گئتمیشدی. و عیسی او زامان شاگردلره بؤیوک بیر حقیقتی دئمیشدی: دوه‌نین ایینه دئشییندن کئچمه‌سی وارلی بیر آدامین تاری‌نین پادشاهلیغینا گیرمه‌سیندن داها آساندیر. عیسی‌نین بو سؤزو قاباغیندا شاگردلر مات قالیب سوروشموشدولار: «بس اگر بئله‌دیر، بس کیم نجات تاپا بیلر؟» عیسی او زامان شاگردلرین بو سؤالینا آچیق بیر جاواب وئرمه‌میشدی. شاگردلرین گومانیندا وارلی یهودی‌لر هامیدان اول تاری‌نین پادشاهلیغینا گیره‌جک ایدیلر. چونکی وارلی اولدوقلارینا گؤره همیشه واختلاری وار ایدی کی، عبادت اوچون معبده گلسینلر. قویون قوزونون لاپ یاخشیلارینی ائله بونلار قوربان ائدیردیلر و تاری‌نین یولوندا بؤیوک مقداردا خزینه صاندیغینا پول قویوردولار. اونلار تاری‌نین دئدیکلرینی چوخ دقیق یئرینه یئتیریردیلر. آمما عیسی‌نین سؤزو اونلارین دوشوندوکلری ایله کامل فرق ائدیردی. دیلینده محبتیم یوخسا ووران قلبیمده، جانسیز بیر عملی توتسام الیمده، جینگیلدرم ایستک، سسلنم سینج تک. محبت صبرلی، خیرخواه اولار. محبت گلنده هر پیسلیک سولار. محبت توکنمز، ابدی قالار. محبت کاملدیر، اودور سئوینج تک. آللاهدیر محبت، اونا جان آتاق. درک ائدیب حکمتی کمالا چاتاق. اوچ شئی: اینام، امید، سئوگی یاشاداق. ان اوجا سئوگیدیر، اوندادیر گوج تک. هر بیر سرّه واقف پیغمبر اولسام، ایمانیملا داغی یئریندن آلسام، لاکین اوره‌یی بوش، سئوگیسیز قالسام، بیر هئچه چئوریلیب اولام گیرینج تک. محبت صبرلی، خیرخواه اولار. محبت گلنده هر پیسلیک سولار. محبت توکنمز، ابدی قالار. محبت کاملدیر، اودور سئوینج تک. آللاهدیر محبت، اونا جان آتاق. درک ائدیب حکمتی کمالا چاتاق. اوچ شئی: اینام، امید، سئوگی یاشاداق. ان اوجا سئوگیدیر، اوندادیر گوج تک. بارینی پایلاییب یوخسول دویورسام، جنسیمی آلووا تسلیم قویورسام، عشقی جاندان سیلیب آتسام، آییرسام، خئییرسیز وارلیغا دؤنم گولونج تک. محبت صبرلی، خیرخواه اولار. محبت گلنده هر پیسلیک سولار. محبت توکنمز، ابدی قالار. محبت کاملدیر، اودور سئوینج تک. آللاهدیر محبت، اونا جان آتاق. درک ائدیب حکمتی کمالا چاتاق. اوچ شئی: اینام، امید، سئوگی یاشاداق. ان اوجا سئوگیدیر، اوندادیر گوج تک. ان یئکه سئوگیدیر، اوندادیر گوج تک. عزیز دوستلاریم، تاری‌نین معیار محکی بیز اینسانلارین معیار محکی ایله فرق ائدیر. تاری هر شئیده اول اینسانین اوره‌یینه باخیر. پروردگارین یانیندا پولون مقداری مهم دئییل. مهم اولان بودور کی، بو پول نه اورکله اونون حضورونا تقدیم اولور. تاری‌نین بیزیم پولوموزا احتیاجی یوخدور. تاری‌نین ایسته‌دیگی بودور کی، بیزیم اونونلا صحیح رابطه‌میز اولسون. بیلیرسینیز، پول اینسانین باشینا نه گتیریر؟ اینسان تاری‌نین عوضینه اؤز پولونا اعتماد ائدیر، اؤز پولونا توکل باغلاییر و بوتون راحتلیغینی، امین-آمانلیغینی پولدا گؤرور. و بئله‌جه اونونلا پروردگار آراسیندا اولان رابطه پوزولوب گئدیر. قویون انجیلدن سیزین اوچون بو باره‌ده پولا اسیر اولان بیر آدامدان نقل ائدیم. وارلی بیر آدامین زمیسی بول محصول وئردی. آدام اؤز-اؤزونه فیکیرلشدی: «نه ائدیم؟ بو محصولو آنبار ائتمک اوچون یئریم یوخدور. بئله ائدرم. آنبارلاریمی سؤکوب بؤیوک آنبارلار تیکرم و بوتون بو محصولو اورادا آنبار ائدرم و جانیما دئیه‌رم: ای جانیم، یئ، ایچ، کئف ائت. چونکی ایللر اوچون چوخ محصول آنبار ائدیبسن.» لاکین تاری اونا دئدی: «ای عاغیلسیز آدام، ائله بو گئجه سنین جانینی آلاجاقلار، بو ایللر ییغدیغین مال-دؤولت کیمه قالاجاق؟» بیلیرسینیز، عیسی بو حکایه‌نین آخیریندا اونا نه علاوه ائتدی؟ «بو، او آدامین عاقبتی‌دیر کی، اؤزو اوچون تاری‌نین یانیندا خزینه فراهم ائتمیر.» باخین، وارلی اولماق پیس دئییل. وارلی اولماق گوناه دئییل. گوناه پولون چوخلوغوندا دئییل. گوناه بیزیم پولونان اولان رابطه‌میزده‌دیر. پول او قدر قدرتلی‌دیر کی، آز بیر زاماندا اینسانین بوتون وجودونا اؤزونو حاکم ائدیر. اینسان پولون اسیری اولور. پول باعث اولور کی، تاری‌نین سئوگیسی اینسانین اوره‌ییندن چیخسین و اونون یئرینی پول سئوگیسی دولدورسون. بیز آذری‌لرین بو باره‌ده گؤزل تئاتر اثرلریمیز وار. مشدی بادی کی، خاطیرلاییرسینیز. پروردگار بیزیم هر عملیمیزده اول بیزیم اوره‌ییمیزه باخیر. اونون اوچوندور ده کی، اینسانین یاخشی عمللری، اگر پیس نیتله اولسا، تاری‌نین یانیندا ارزشی یوخدور. تاری‌یا یاخین اولماق اوچون، عزیزلریم، لازیمدیر کی، اونونلا صحیح رابطه‌میز اولسون. و بو دا اولا بیلمز، مگر بو کی، بو رابطه عیسی مسیحین وسیله‌سی ایله قورولسون. گلین اوره‌ییمیزه بیر گؤز آتاق. یاخشی بیر زاماندیر. باخاق گؤرک، آیا تاری ایله بئله بیر رابطه‌میز وار؟ حزین نغمه سسله‌نیر، اورک اوره‌یه دئییر. سمانین گونشی لایقسن رب سام عزتلنمه‌یه. لایقسن الهی شرفلنمه‌یه. لایقسن هر زامان مدح ائدیلمه‌یه. لایقسن الهی، لایقسن هر آن. ایندی اللریمیز اوزانمیش گؤیه. کیلیدلنمیش دیللر ایندی آچیلمیش، قوی دوداقلاریمیز سؤیله‌سین آلقیش. لایقسن الهی، لایقسن هر آن. حاق یولو گؤستردین بیزه الهی. قالخارکن آللاهین اول درگاهینا، قاتلانسین اؤنونده قوی دیزلر سنین. لایقسن الهی، لایقسن هر آن. دوشمنین الیندن سن آلدین بیزی. چالدین غلبه‌نی محبتینله، کؤرپه‌لر دیلیندن کامل حمد آلدین. لایقسن الهی، لایقسن هر آن. باغلانسا دا ربّیم، حاق یولون سنین، دوداقلار سوسسا دا، دیللر سوسسا دا، داشلار دیله گلیب سنی مدح ائدر. لایقسن الهی، لایقسن هر آن. یول، حیات و حقیقت سنسن. سنسن امیدیمیز، سن پناهیمیز. سنسن پادشاهیمیز، سن آللاهیمیز. الهی.